بودی هم گه یالا خیر، آبی محمد زکی رفت، تو نبودی دوده. خب. خب دوستا، سلام علیک، در کجا که هستین جور رخت خوش باشین. امروز خانه آبی علیرضا موری، یک دنچه پوشت داشت کشته، امور مفت با این دل جگر خوردو. ما خستیر متلی منظور حسین را پیدادم. مسافرو که پناهش ده خدا، بیا انگه تای بوری. دوستا، خانه از من نزدیکه. دیگه طرف هم ده. نه، کم گام داد. بیرو پیتاو خیلی فرقه، نه؟ او دور گرمه، او دور یخ. او دور گرمه. همون شلغم از یاد می‌رفته. سلام. سلام. علیکم سلام. مندن چی بکی؟ خب، بیننده عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید دیگه برنامه از مو. ما محمد زکی میلاد پیشلوم ده، بکیم قد منظور حسین جان اینالم ده. دیگه تشکر، تا آخر برنامه قد از مو باشید که آقایم چیز خیلی کده این چشت. آبای آمدی؟ آره. خب، خیر. خیر، می پیشیر کده دیگه. بیچاره. مندن شما. خیر. کوره رگو. خوبی جمان، خوبه؟ خوبی، مندن باشین. او بخیر، سلامت. منظور حسین جان، تو مندن شی، از پشت دوربین. محمد زکی، قد زکی من مینجی بود. مندن شی سا. بردن گابه خانه. بای. بای. آبه نوریا. بای این دیگه خو. بری که آجای شلغال آورده. بی، بوی شما را خوب شی. آجاش کده نورا امروز؟ آره. چای باقی کم تلخ شده. محمد زکی شلغال میگه کدام آجاش؟ خانه بری. چیز نیست، زیاده کشتی ده بروی. آره، برویشتم او دشتگان. یا الله، منده نباشین. خوب جان جور بخیر. سلام. ای بسم الله. خوش کد، خوش کد. خیلی خوش آمدین. خوش باشین. بیننده های عزیز سلام، امیدوارم که جور و صحتمند و سرحال باشید. خیلی خوش آمدید در یک برنامه دیگه چینل میرزا حسین آفیشال. امیدوارم که از برنامه خوشتون بیه و امروز جمشود داریم. به به، چی یک شلغم، به به. Very good. به باش که کم پذیره. اندر پخته دادی؟ چقدر خوب شیه، به به. باید دیگه بسم الله که دیگه. دست درد نکنه. خیلی خوشمزه. شلغم خوبه یک جا. خوب پخته شده. خیلی خوب، خوشمزه. چطور هستین دیگه، خوبی؟ خوبی، شکر. شما؟ قنجقه یخیا. نه، شکر. طرف شما برف قدر بیه؟ آره، کم بیش هسته. گیرو پیتاو فرق نه، دور گرمه. بیا آقای جان، بیا شلغم. بیا کجا شلغمه. جایشم خالی دوستا. بیا. دوای زکامه دیگه. بیا بشی، بیا. آره. خوش داره، بیا. خب میگی منم. خب دوستای عزیز، دوستای منظور حسین لاله مه، سلام بلده کلگیشم. دیگه امروز شموم خوش آمدین ده خانه ازمو. دیگه امروز مو بزغله خو کشته دیم، دل جگرش پخته کده دیگه، آبه خزیارم کویسته. آبه خرسوی خوب شلغم آورده. بیا محمد زکی. به حاجه بشی. بیا. ما نه، خوش نه. نه. نه، خوشمزه. بیا. بیا رحمت. بیا، بیا چی؟ بیا صبح. خوبه. تلخ نباشه، قدر شیرین زو باز. شلغم کنم چند. خوب زرده کن. بش جانم. خوب از دیر ذره. یا الله، یا الله. سلام علیکم. سلام علیکم. محمد زکی، اول تو. سلام، سلام علیکم. خوبین، بخیر، خیریت؟ ورده من نمیشین. خوبین، بخیر، خیریت؟ او، همین چی جوره؟ وای، وای، وای. این بیگی میشه، که؟ آه، خدای. مامای تو من بیشی، بیشی. نه، بیش خوارزا. رضا حسین خوبی؟ بخیر، خیریت، سلامتی؟ خانواده خوبه، بخیر؟ خدا را سلامت. خوارزا تو خوبی؟ بچه های تو خوبه؟ خیریت، سلامتی؟ الحمدلله، فضل خدا را سلامت. منن؟ آره، یک ساکشتای نه؟ بگو آبی زنگ زد، گفت خوبه، خانه یا کیه؟ آقای ابراهیمی. آره دیگه، خانه خوشگل میدیا. آره دیگه، خوبه، گفتم. خوبه، شکر، خوبه. شکریه، خوبه. خوبه، شکر. خب، باش یک سلام بله بیننده شما کنم. به نام خداوند یگانه و مهربان، سلام و درود خدمت هموطنای عزیز. امید که جور و صحتمند و عافیت داشته باشید. در هر جای دنیا که هستین خوش و خوشحال باشید. دوستای عزیز، خوش آمدین به برنامه میرزا حسین آفیشال. آره که بسیار یک برنامه خوب دیدنی دارن دیگه. در او برنامه ها مادر مهربان که نقش داره همیشه. شما رو خدا خیر بده، توغ منین دیگه، لایک کنین، سابسکرایب کنید، پیام‌های قشنگ خور بلده اینا ارسال کنید دیگه. واقعا مو بسیار خوشحال میشی. به حمایت شما دوستان نیاز داری. جهان سپاس و تشکر. خب، این نوریت یک سلام کنم. خب، باش نام یک سلام کنم. سلام بیننده عزیز دیگه، امیدوارم که جور باشین، خوش باشین، در کجا که هستین دیگه، زمستون خوشی داشته شین دیگه، جان جوری دیگه. مو شکر کلگیم خوبیه، نه خانه آبه مزیام شکر خوبه، مو کلگیم هم دین خانه آتیل رضا امروز بچم که چیز دل جگر دیگه خبر توپه درگه، دل و جگر. توپه درگه. آه، خیر کنه یا. آره دیگه، منظور حسین جانم کامرامینه، میرزا حسین جانم مسافر، خدا وقت خوش کنه قدی کبرا جان، آته مه، لاله کچه مه دیگه. الهی آمین، الهی آمین. کل مسافر دیگه. خوش کنه. انشالله بخیر و یک روز نیست که باید مو بریم اندیش نیشی. آره، بخیر. داراتیم قدر دیر شده بود. والله دیگه از دندونای شی دیگه سخته دیگه، کم دیر شو دیگه. خب دیگه عاقل دیارشون بیخی خوبه؟ خوبه، شکر. قد یخی و گرمی شو قد نه، خوبه، برو کار نیه دیگه، خوبی، شکری. آره. پس دمی زمستو که خاشه ماشه خوب پیرمو باشد نه؟ خانه گرم باشد، خیلی خوشی باشد دیگه، صحیح دیگه. آره، جان آدم جور باشد، خدا رو شکر. همه چیز بس خوبه دیگه. خب دوستای عزیز، آته علیرضا و آبه علیرضا اول شلغم آورده که امزی شما بخورید. در نظرم تصمیم امی ره داره که امیا خوب کوریش پر شه، نه از او پاس نان کم بخوره. مو مشتیاری کم مخوره البته از این، ولی بسیار خوشمزه یم. قدر خوب شی بوی میده، نه؟ این از درگه برو ما دی شلغم تو خوب شی بوی می‌داد. بسیار خوب شه. دوستا، خوشی دوایه دوستا. وزی شلغم وطنی مزه‌ش هم خوب شه. او که در شهر کتک دست او مشکا گله میته بدی احساس کده. ولی بسیار خوب شه دیگه. همی پیام نوشته کن بله آقای سلخشور، بگی خیلی چل بلدی. حتی چل باز قصد دیگه که همی چی که کوری خو از شلغم پر کنید، نان ازو پاس بخورید. این خوش شب مود. این پیشلو ورده که مو کوری خو پر کنید. ایره کی ورده؟ مادر مهربان ورده. به نظر دل شی سوخته که شوشتیگر کمه. خب ما خیلی تو میره ورده. البته خوبه. یک کس مفهمی یک خوبی داره که آبپش شده، بخشین زکام دیگه. دوای، دوا. اینمی آب از این قد عسل گفت بخورید، بهترین دوایه. آب شده قد عسل. گچ کد بخورید، بهترین مسکنه میگه. نه، می تفت ازی بله زکام خوبه، حتی می بوی ازی دیگه ای واقعا دوایه. وزی شلغمای وطنی با مزه هم است. خانه بخی بویش خوب شد. بسیار خوش آمده. این خضر خوش باشه. ما خضر خبر نداشت، خیر تو می پخته. نه، این نگه، این بیچاره از او طرف هم گرمی گرم آورده. دوستان، همی توره دیگه بیا. خوش بیا آورده دوستان. از چی راسته؟ میلاد؟ و میلادی. اوی بابا، چی چل بلده. این نو یاد گرفته؟ بینی خوب شم نکی. چیز خیلی. بینی خود خوب شونه. کن بینی خان علیرضا کن. والله خلاص کردی رو خورده. نوش جان شون خیر. خوشمزه. نه، بخور دیگه، خوب. این پیش غذای ده شارمول کس ده کشورهای خارج سوپ میره پیش غذا. از مو کچال چی؟ شلغم آبپزه. سوپ کس او جلواز ندم رمی نان اشتیای دم میره. نیم عمر خانه. خب. سلام کده. آفرین. گفت سلام دوستای عزیز، باشیم که امروز می چیز کار کنیم. این راست میگه، نه؟ آدم راست راست راست. درسته، سمالله جان. بسم الله الرحمن الرحیم. ای آب مردم گرم میره. گرچه نیم گرمه گسته، مثلا دفعه آخر گسته خوب گرم میره. خب. محمد زکی بیا نه؟ گیم بازی نی؟ این زمزمه تلفن خیلی خوش میاد. دندونای آته حسین جور شده؟ قالیب شی گرفته دیگه بدتر بود. خب. حسین گفت یک 30,000 روپیه خو میشه نوروز بدی. خب، از او قرض کده؟ آره، اون قرض داد. خب، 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 خب. آره، یک روز این زنگ زد، گفت روح نمیشه. شه دندونش قرض کده، باز چی؟ دیگه زنگ زد. اما بگی در خانه برو تاون کنه. دیگه، دیگه. دوستا دیگه تحفه آمد. جای دوستا خالی هم. دل و جیگر. شوش و جیگر، دل و جیگر. گرده. هر چیز. بسم الله که دیگه. شروع کن. بسم الله الرحمن الرحیم. به به. باید سعید. به به. همون خوب نرم پخته شده نه؟ اون خو شما سر کد خو؟ اینه باش شو جان. این سم است دیگه. جمع شین جان، جان. چیز که در تونه اشته دیگه شد. بله، باید دیگه بیخی میشیم. نه، ما تیار نشده. ما محمد رضا جان میشم. چی می‌کنی؟ بیش. بیا. رحمت الله. بیگه بچه، بیگه. گوشت ما در تیله اوشد نکدیم، بودک در آشپزخانه بود. بیا، بیا. بیا. شینه برا نپشی. باید من شروع کنم. چی چطور خوب بود؟ خوب نرم شدکی. همین نرم خوب بود. چی شده بود؟ بس قاشق کم شد. قاشق. یک قاب چای. مزکی جان. خیر. دوستا دیگه تحفه آمد. جای دوستا خالی هم. دل و جیگر. شوش و جیگر، دل و جیگر. مرده. هر چیز. بسم الله که دیگه شروع کن. بسم الله الرحمن الرحیم. به به. باید سعید. به به. اما خود نرم پختر کنه. شروع. اون خو شما سر کد خو؟ اینه باید شروع کن جان. این سم است دیگه. جمع شین جان، جان. چیز که در تونه اشته دیگه شد. بله، باید دیگه بیخی میشیم. نه، ما تیار نشده. ما محمد رضا جان میشم. چی می‌کنی؟ بیش. بیا. رحمت الله. بیگه بچه، بیگه. گوشت ما در تیله اوشد نکدیم، بودک در آشپزخانه بود. بیا، بیا. بیا. شینه برا نپشی. باید من شروع کنم. چی چطور خوب بود؟ خوب نرم شدکی. همین نرم خوب بود. چی شده بود؟ بس قاشق کم شد. قاشق. یک قاب چای. مزکی جان. خیر. هم خوبه، شیری بود. آتش خوبه؟ نه، چرا هیچ چندانی ازی خراب شده بخدا. اوه، چیز میشه دیگه. بعضیش در کره دست خرابی رفت. فصلی فعلا دیگه فصل مالته بیننده عزیز دیگه. البته امسال قدر ارزان نشده، اما کیلون 50 روپی تا دیگه نیه تباده. خوب میوه دلواز. نکو، بگیره، میشه بگیره. خو، خو. بگیر. کی؟ اول زاده بگیر. ما سه چهار دانه خوردم. بخور، خیر بسن بخور. خیلی زیاد شد. من ما بخشید جفت ما. بخور. آفرین، محمد زکی، ایش بخوریم. اینش هم ناجور شد دیگه. خب، بسیار عالی، بسیار عالی. کی میرزا حسین تا بالا نمده پس؟ نه، تا بالا نمده. چند روز دیگه کارش منده داندو مندو؟ گفتن تا تاریخ 26 هستی. خب، 26 تاریخ نه؟ 6 روز دیگه، نه؟ آره. خب، بسیار عالی، بسیار. خب، داماد تیغ بکشونه دوست. چای. خب، چای آماده؟ آره. چند روز دیگه منده این 26؟ 6 روز دیگه. 6 روز دیگه؟ یک هفته دیگه. دندونا هم وصل میشه دیگه؟ آره دیگه، خالی پیشکا بود که. باز خیلی خوب شده دیگه، او خوبه که کاشتی دیگه. دیگه خو مالته گرم نکی تا بریزه. خب این مالته خو باید چی باشه دیگه؟ بریزه چند مالته بر باید. خب که بس. بس دیگه، نه، نه. بس دیگه. نه، بس. آره دیگه بینندای عزیز، یعنی میته روزها که است یک روزی به یاد ماندنی موشه، یک روزی موشه که آدم بخش ازی روزا افسوس مخوره. من مطمئنم زندگی یعنی میته مگذره دیگه، باید قدر همدیگه رو باید دانست دیگه، آدم رفت آمد باید داشته باشه دیگه. از ممکنه کمرک دیگه بازار مازار در نزدیک از مون نیه دیگه. زمستان کاملا مردم همتر بیکارن دیگه، اگه روزمره کارهای چیزی که دارن دیگه، کار بخصوصی نیه. از خدا می‌خوایم بیرون از خانه کار نیه دیگه، خلاصه آودری و کارهای بیرونی نیه دیگه، فقط داخل خانه دیگه کم کم کار هسته. فرصت خوبی سال بله از مو مردم زمستانه. همی جان آدم جور باشد، همه چیز پریمان باشه. اعصاب آرام. آره. خانه. علف که سیاسرو زیادتر به خاطر گومال میگه خوب قدر باشد، خاشم که خوب قدر باشد، آرد ماردم کندوا پور باشد، قدیدم باشد هم. آره دیگه. دیگه خلاصه دیگه جانم جور باشد دیگه، بخوری نیست. آقا یک زاده بخور دیگه. نه، نه، بخور، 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 بازم بخور. دستا بالانداز آمد، بازم. دیگه، دیگه، دیگه بخور، بخور. بخور. هر روز نیه دیگه، یک دفعه که دمه. او داشت خوبه، اون فهمی ویتامین سی داره. این زوزا زکام اگه بخوای نرسه، باید همیشه لیمو و این چیزا باید بیشتر استفاده شه. آره.